هي دوستو 3000 روپيا ۾ ڪلو هن وقت اسان کي ڏي ٿو. هي وٺن پيا ٻئي. سائين اسان کي ادي گفٽ ڏنا آهن ٻه داڻا انشاء الله ايراني دوست آهي. تو بسان ڏسو خوبصورت جيڪي آهن بسان هي ڏسو. هي مسٽر بين واري گاڏي به ملي وئي اسان کي. هي دوستو ڪجهه دڪان ماشاء الله. مان 2019 ۾ پاتي ساڳي ٽوپي هي ڏسو واھ 1 لاک. سبسڪرائب ڪيو سلام سنڌ يوٽيوب چينل کي ۽ بيل گهنٽي کي ضرور وڄائيندا آئنده بهترين سياحتي مقام ويڊيوز ڏسڻ ۽ ٻڌڻ لاء ۽ فيسبوڪ پيج سلام سنڌ کي فالو ڪندا. دوستو اسلام عليڪم اميد ته بلڪل ٺيڪ هوندا اسان هن وقت ايران جي شهر ۾ موجود آهيون مشهد جي ڀرسان حضرت ياسر ۽ ناصر عليه السلام جو هتي روضو آهي. هي سامهون اسان هتي پهتا آهيون. هي فرمان به اسان سان گڏ آهن. هي ڪجهه ايران جو شهر ماشاء الله خوبصورت شهر آهي. اسان هن وقت هتي پهچي ويا آهيون. اڳتي هلنداسين انشاء الله. اڳتي توهان سان ملاقات به ٿيندي. هي هاڻي دروازو انٽر آهي هتي گيٽ ڪنداسين. هتي حضرت ياسر حضرت ناصر ٻئي ڀائر آهن ٺيڪ آهي هاڻي انهن جي لاء زيارت جيڪا آهي اها به پڙهنداسين اوڏانهن بورڊ تي لکيل آهي. زيارت پڙهنداسين ان کان پوء ٻه رڪعت جيڪي آهن ٻه رڪعت هن شهزادي جي ٻه رڪعت هن شهزادي جي زيارت جيڪا آهي اها به پڙهنداسين جنهن جنهن ظهر ۽ عصر نه پڙهي آهي ته اها نماز به توهان هتي ئي ٻه ٻه رڪعتا ڇو جو قصر آهي ٻه ٻه رڪعتا جيڪي آهن اهي به توهان کي هتي پڙهڻي آهي ۽ زيارت به پڙهڻي آهي ۽ دعا گهرڻي آهي انشاء الله هتان جيڪو آهي دعا گهري پوء وري نڪرنداسين پوء اڳتي هلنداسين يعني حضرت عباس هلنداسين. خواجه ربي اهو اڳ نه آهي خواجه ربي نه آهي خواجه مراد آهي اهو وري اڳ نه اهو اڳ نه آهي ٺيڪ آهي سائين ويري گڊ ٺيڪ سائين اڄ آهي صلوات اللهم صل علي او وضو ڪري ٿيل آهي نه ها. دوستو اسان هن وقت حضرت ياسر ۽ ناصر عليه السلام جي روضي تي موجود آهيون اتي توهان کي زيارت به ڪرائينداسين انشاء الله. فرمان به اسان سان گڏ آ سائين استاد غلام حسين صاحب به اسان گڏ آهن سائين مهرباني سائين خوش آهيو سائين ٻيو خير آ. طارق صاحب. مهرباني سائين مهرباني مهرباني. پرلا اورلا ڪر مين وي کڙم. سو انشاء الله اندر هلنداسين زيارت ڪنداسين پوء انشاء الله وري ملون ٿا اڳتي. دوستو هي هتي سليماني چاء جي سبيل هلي ٿي چاء آ الائي مٺو پاڻي آ اهو هاڻي خبر ناهي اهو پڄڻ کان پوء وري خبر پوندي چاء ناهي سائين مٺو پاڻي هوندو هي ڏسو ٻار گهڙي ۾ پيئندا نه مٺو سبيل هي ڏسو ٿا ماشاء الله. هي ڏسو سبحان الله. السلام عليڪم. ماشاءالله ختم ٿي ويو سائين ادا اسان جي نصيب ۾ نه هئي فرمان هڪڙي پيتي باقي اسان معنيٰ اسان چکينداسين ضرور چکينداسين بلڪل سائين چکي ٿو. ماکي نصيب ٿئي. ها توهان کي ٿي؟ خوش نصيب هو چاچا. سبحان الله سبحان الله. زبردست گڊ گڊ گڊ. هي سائين ڏسون چکي ڏسون. مٺو آ مٺو آ شڪر آ نه پيجو. سائين پي ڏسو. ٿورو ٿورو صبر کي ڏنا وڃو. شڪر آ نه پيجو شڪر آ تمام گهڻي مٺي اٿو. نه سائين. بلڪل سائين. اها لک جي ڳالهه آ چاچا. هي سائين ڪتاب هتي جام سارا پيا آهن اردو فارسي جام سارا ڪتاب توهان کي ملي ويندا هتي هي ڏسو ٿا. دوستو اسان هي جتيون جيڪي آهن هي جوتا چمپل هي معنيٰ امانت ۾ رکنداسين فري ۾. معنيٰ پئسا وئسا نه وٺندا آهن. سو منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته معنيٰ ڏسو رحمدلي ڪيتري آهي هتي ڪي پئسا نه آهن نانو به گڏ آهي اسان سان سڀ اسان گڏ آهن مان به گڏ ها سائين نانو ته آهي نه ظاهر آهي هلو سائين ورتو دادا. دوستو هي اسان اندر موجود آهيون نيشاپور ۾ هي ڏسو ٿا ماشاءالله ۽ هي روزا ٺهيل آهن هي نانو هي مامو او سوري فرمان ۽ نانو به گڏ آهي اسان سان هي ڏسو ٿا ماشاءالله اسان به پهتا آهيون هي نيشاپور معنيٰ سڏجي ٿو ايران جو ننڍڙو شهر آهي. جتي امام رضا جا جيڪي آهن ڀائر آهن ٻه ۽ فرمان به ويٺو آهي اسان کي به زيارت ڪرايون ٿا. ماشاءالله سڀ قافلي جا دوست سان گڏ آهن ماشاءالله. دوستو اسان روضي ۾ موجود هياسين هاڻي ٻاهر وڃون ٿا هي ڪجهه منظر آهن ماشاءالله هي ڏسو ٿا ڪو نماز پڙهي ٿو هر ڪو پنهنجي تلاوت ۾ لڳو پيو آهي ۽ روضن کان ديدار ڪري هاڻي اسان ٻاهر نڪرنداسين واپس ۽ ٻاهر جا منظر به توهان کي مان ضرور ڏيکاريندم ڪاڏي هيڏو سو هاڻي هي جيڪي امانت ۾ اسان هتي رکيا هئاسي جوتا اهي کڻنداسي وري ٻاهر نڪرنداسي ماشاء الله سائين به اسان گڏ آهن اهو تو وٽ آهي نه الا پوء بس جوتا ئي ڪونه ڏيندا اهي تو وٽ آهي نه وٺو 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 ماشاء الله وٺو جلدي ۾ پوء وري هيڏي ٻاهر هلنداسين ٻاهر جا منظر به توهان کي مان ضرور ڏسي تو هي امام مولا رضا جو نقشو اٿو جيڪو سڄو هي ڏسي سگهو ٿا هي نيشاپور ۾ هي نقشو توهان کي سڄو نظر ايندو هن جا جيڪي حرم هال سڀ ڪجهه گيٽ چار باب هوڏهون معنيٰ سڄو هڪڙو پروسيس سڄو سسٽم ان ۾ ٺهيل آهي ڏسو ٿا ماشاء الله ۽ وري هي هيٺان جيڪي آهن نه نذرانو رکيو ويو آهي پيٽين ۾ ڏسي سگهو ٿا واو ماشاء الله. هي دوستو ڏسو ماشاء الله چوڪ نيشاپور هتان گاڏيون وڃن ٿيون اچن ٿيون رولز ڏسو انهن جي خوبصورتي ڏسو هي ڏسو سائين ماشاء الله واه واه جيتريون پاڻ وٽ موٽر سائيڪل آهن اوتريون هنن وٽ ڪاران آهن ها نه سائين سائين ڇا چوندا آهيو تان ڇا چئون ڇا چوندا آهيو ائين نه ڪر ڪجهه چئو ڏسو ڏسو نقشا ڏسو خوبصورتي ڏيکاريو ڏسو ڀئي ڪم بس واه سائين واه هي مسٽر بين واري گاڏي به ملي وئي اسان کي مسٽر بين هي ڏسو ماشاءالله ڪيڏي خوبصورتي الله جو قسم ڪاٿي آ ها هي اوڊي به خوبصورت ماشاءالله سو هاڻي اسان بس طرف وري واپس وينداسين. هي دوستو ڪجهه دڪان ماشاءالله هن تي توهان کي معنيٰ هي الائي ڇا ڇا آهن هي ڏسي سگهو ٿا هي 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 جي مربو ٿيندو آهي نه اهو مربو اٿو الڳ الڳ معنيٰ انهي جو مربو مثال جيئن سيف جو ٿي ويو يا ٻنهن ٻنهن جي شين جو ٿي ويو بهرحال خوبصورت هي کائڻ جا شوقين جيڪي کائيندا آهن ۽ هي ڏسي سگهو ٿا ماشاءالله هي ٿيلها هي بيگ اسان هن وقت موجود آهيون ايران ۾ ۽ هي ٽوپيون به اهي ٽوپيون مون کي ياد آهن مان 2019 ۾ پاتي ساڳي ٽوپي هي ڏسو واء ويري بيوٽيفل ويري بيوٽيفل هاڻي هي ائين لڳي ٿو جيئن مثال پاڪستاني گڊ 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 ڪتني کا هي ڪتني کا هي how much how much price 1 lakh 1 lakh تصوير ڪڍ هڪڙي هڪڙي تصوير هتي دوستو ڪڍنداسين اجازت ورتو آهي انهن کان ۽ پوء وري هي ڳولن ٿا ٿيلها ٻيلا جيستائين منهنجي تصوير نڪري ويندي انشاء الله. دوستو هي زردالو وٺون ٿا اسان گهڻي ڏي ٿو 3000 روپيا ڪلو دوستو هي اسان هتي هن وقت زردالو وٺون پيا ۽ هي ڏسو ٿا جلدي ڪندا وڃ جلدي ڪندا وڃ ايڪ ڪلو هل با هل shopper shopper give me shopper give me fast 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 this shopper 1 kilo هي دوستو 3000 روپيا ۾ ڪلو هن وقت اسان کي ڏي ٿو هي وٺن پيا ٻئي ۽ اسان به هن وقت موجود آهيون ڪلو وٺون پيا 3000 روپيا ڪلو هي زردالو آهن جيڪي هن وقت هي تولائن پيا وٽ پڪڙ لايون بيٺا آهن اوڪي فاسٽ ڪلو نہیں کيلو کيلو نہیں ڪلو کيلو ڪلو هي ته دا ڪلو وٺو اسان دا اڌ ڪلو وٺدا سي گڊ جاب ڪلو اڌ ڪلو کيلو fast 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 go ماشاءالله هن وقت هي وٺون ٿا پيا هي ڏسو ٿا کيلو يا کيلو جي بار جا 1 ڪلو 1 ڪلو 1 ڪلو 1 ڪلو ڪلو واو گڊ جاب ماشاءالله هل ابا هل جلدي. هي اسان جو بس آهي هاڻي ٻي زيارت طرف وينداسين انشاءالله اهو به توهان کي ڏيکارينداسين رسول بوزدار به اسان سان گڏ آهي. اسان جي بس تان گرين لائين جيڪي بس هوندي آ اسان جي ڪراچي ۾ هلن ٿيون اوڙي بس آ جيڪي معنيٰ هي شهر ۾ هلائن ٿا باقاعده اهڙيون بسان. هاڻي اسان بس ۾ وينداسين. هي ڏسو ٿا ماشاءالله خريداري ڪي دوست خريداري ڪرن ٿا ڪي ڪيئن انشاءالله. هي ڪجهه منظر به آهن جيڪي اسان جي بس جا. فرمان ڇا چوندين اوهان بس جي لاء؟ ڀلي بس آ نه؟ واو گڊ جاب. سو اسان هاڻي بس ۾ هتي انٽر ٿينداسين انشاءالله. هي سائين اسان کي ادي گفٽ ڏنا آهن ٻه داڻا انشاءالله ايراني دوست آهي. What's your name? Amin. Oh nice thank you شڪرا. هي سائين هائيڊرا جيڪي آهن الو بخارا اسان کي گفٽ ڪيائين سٽيائين مون ڏي ايراني ماشاءالله. سو اهو به دوست اسان جي ولاگ ۾ اچي ويو ان جي مهرباني آ. جو اسان کي هائيڊرا الو بخارا گفٽ ڪيائين. Thank you. دوستو هي بسان ڏسو خوبصورت جيڪي آهن بسان هي ڏسو ماشاءالله ايراني بس زبردست ماشاءالله. چاچو گاڏي کي ڦيري ٿو پر چاچي کان گاڏي ڦري ڪون ٿي لڳي ٿو چاچو نئون آ صفا ۽ انشاءالله اسان سان گڏ گڏ رهجو اڳتي هلي توهان کي خوبصورتي وري به ڏيکاريندومانو. گڊ جاب thank you. هي اسان جو دوست هتي مٺائي هلائي ٿو پيو ماشاءالله ڏسو ٿا.